هذا نايدك ناي وش انت عينك الآخر السلام نرحوان وادق نمكن صندق الأمان نعيد نحارمك نحنا تسمينا وتروفوا يا كاب منستري مكلخال مسنادو مدب والتا عزوزن خبرن سلامتنا تقبلوا كبراتن كبران تخاتلتنا كم يكنيكم انهم باركسن لومي علت زدلنا تحسطات مدب والتا حزنا نربع دقائق مساهم كنصنحنا بمعبل فنو اري تي في حبيركم ناخذ صنحدما ادمينايم حجي كابناي زحلفه قدماي كفال مقصلتايو تدالي زلو هاغراوي مارشن باند ايرتران دحر بايتون زدسس مدبينيرو نلومي كلا كفال تداليلو نغيد مسرح متغخا نويح وان زقصرا ايرتراو بحالو بمقانو ابزا احدون بزرع على زعيه يلو زلو حسنت قصالنتو اتوم تمالا من مسرات نايز احدو اجامم زبركتو ابالات بيت تمرت ثورا نبر لومي علي تقينم فلطاتهم كيبققو ام محلاف يركبو نعم تقتلهم زموت ابالات 13 زورياون انتقونو اب ملاين نزلوم هلول تمكرو ام محلافن سنافات تايكونون سالاز تورارس بهالي يقا زي باتخ صفوفن ادناقن مريت مارشن باندن كبر سلفن كنعزب بقينا زلنا تم قدايم ناي قدم ناي بيت مرسورا زنبرو ابالات نحد عمل تكون تمرتي يومنا اسوخل سلازي نبرغن ماي نفحي بشاينا وين مهاران 10 حد ورحي قبو تمرت وسيلنا بقلت شحن سلستن كبابي نمجمرا غزي ابحت مسكرب مجمرا غزي مريت ارينا بدحري جن أخولاي نبرنون تمرتي بركة ثم شاينا من زمهرنا كم يجير كم تتصور ما بقى تهوي نيرو بدحري بشارلك أجر ما حد يقول بهال سبعي نت موسيقى مين أنا خم فلتة جيرم قلت الشحن 4 توسخي كلاي انترميديت موسيقى أب سوا بشاينا من مهران كأوسيلنا كم مدابرة كورسات قلت الشحن 10 نون أبي إكسبو نسفح البلد ناي موسيقى تمرتي بتهم شامبل محمد صالح برناباس ممر إلياس ب4 أيام حدا عمل مولو تمرت وسيلنا كم زي يمثل شورا بتعمي بقى بحقوسنا تقبلنا بقى مارشمان كهم بتحيم قال لنا سمع نركا الحريو مساعتنا هون تحقوسنا بحقوس جميرنا خاهم يدلا خاص كافجي نوصلنا أنا درامي صوت درامي سكاب زحجي درامي صوت له درام ده صوت كحجي ممرنا درامن ممرنا فرنش هون كينها جي أب سرح أبنو تسرح ركب الله مات بزي أحد زعته كله أبال ساسا شدشان زريع هنا 3 عامات ببوء تمرت مساعد أبيت تمرت موسيقى أرما نبزي أحد زي تمرك إله هو فوتوني ري أبوينا دين أول مارشن باند سلا زنورو صلوا ناي سدرانا سلا حدرنا دما بيت صلوا ناي تستاي دما أبزي مارشن باند أتينا مات موسيقى أول 3 كلتن زرعي كاو يوم مريضهم نابزت يومنا سلفنياتات نيرنا نابز حويسهم شو كلت عمت موسيقى مهيرومنا شخنا زتينا لنا السارح موسيقى بمرجع مرتكاتهم نفعت لازنا برنا كان مهيرومنا وددر غيروم لحرشو مرجع نابز يعني مالتي مجمرة صلاة أنا أبوي تشات جبريل سبال أرتيستي سيد أو تجار لي كميدا زمت ميدا كابوتيزو بعافشة صلاة أنا خمنات دي وريسني عبال مارشن بان يرسنوا على موسيقى تماير بصوت أخرمان مارشن بان تمديو ما تشوفون أنا جا كورني تبان مسارح بعد درجة ماتي نبزي تمديو ماتي
اب مراش لزي لا تي بيانو حسكات مرش ليتقل حسكات انقاس خل مسارحات مدم مالتي اب كورنت مديو مالتي ابزي اخر عام تماهير مالتي بزي مسارح عن حنا استمهرني الجواب كم زينا يزحجوا الجواب يكونان بركه عن حنا استمهرني الجواب اب ما ينفع سلو دخنا نغون مشتن موسيقى موسيقى بزاف ما خد بحال ነገር የለም ንጎ ተሲኻ ናፍታ ሙዚቃ ናይ ምሸት ተሲኻ ናፍታ ሙዚቃ 11 ወርሕ ብለይ ምቁራጽ በኮሚና ተማሂርና ነኑ واحد በለ ግዜኻ ምስኡ ነርና ናይ ሕጂ ኣብቲ ዓበይቲ ተማ 13 ዙርያ ንበሃል እንዳዋሓደ ክኸይድ ከሎ ብቁጽሪ ኣብዚ ኣሃዱ እንታይ ይገበር ተባሂሉ ኣባላት ሓደሽቲ መጽኦም መቡሽታዊ ዓቕምና ንምሃሮም ተባሂሉ ኣለውቶም 32 ዙርያ ብውሽጣዊ ዓቕምና ኣብዚ ዝተማሃሩ እዮም ብድሕሪኡ ግን እቲ ነገራት ተቐይሩ በቤት ትምህርት ሙዚቃ 4 ዓመት ዝተማሃሩ ንሳባ ምስ ወረዱ ተኺሎም ናብዚ ከም ዝመፁ ተገይሩ ሽዑ እቲ ነገራት ቀለል በርከ ኣትሊስት ሙዚቃ ዝተማሃሩ ዝፈልጡ ኮይኖም ጽንሕሞ ሽዑ ናፍቲ ማርሽን ከተእትዎም ኣዝዩ ዝቀለለ እዩ ሕጂ ስራሕ ቀሊል እዩ ብዙሕ ውጻዕራ ኣይድልዩ ቀደም ኣዝዩ ጻዕራ ነይርዎ ሕጂ ግን ሓኒፈ ወስዱ በለይ ምናልባት እቲ ሕግታት ከምቲ ናይ ትገዛ ሕጊ ኩሉ ስፉር እዩ ግን ክሳብ ክንዱ ሰሪሕናሉ ክንብል ኣይንኽእልና ኣብቲ ናይ ወታደራዊ ማርሽን ባንድ ናይ ሙዚቃ ዛረብ ንዕር ኮይነ ግን ብዓይነት ኣይኮንና ንሕና ከም ክብሪ ሰልፊ ንመርጽ ብሞያ ስለ ዝኾነ ሞያተኛታት ክመፁና ከለዉ ብሞያ ዓይነት ስለ ዝመፁ እቲ ክራይተርያ ከማልእዎ ክእሉን ኣይክእሉን ኢልካ ክትዛረብ ኣይትኽእልና ኣባኻ ምስ መፁ ኢኻ ትዛረብ ሕጃው ምስ መፁ ብዙሕ ሽግራት ኣሎ ከምቲ ዓንተ ወይ ዝበሎ ኣማኒኤል ብሞያዊ ክእለቶም ኣዝዮም ክኢላታት ኮኑ ካሞ ብኣቃውማኻ ኣዝዮም ትሑታት ኮኑ ደቀቕቲ ኮኑ ሕጂ ኣብቲ ሰልፊ ክትገብር ከለኻ ሰልፊ ንባዕሉ ሓደ ጽባቐ የድልዮ ኣዝዩ ሰሓብ ነገር እዩ ሕጂ ነኾም ትኮን ሓደ ዓይነት ክትኮን ክትክእል ኣለካ ተመሳሳሊ ኣብዚ ብዙሕ ፍልልያት ዝመፅዎም ዝመፅካ እሞ ኣብኡ ሽግራት ኣሎ ንክብል ክእል እዚ ንዓበይቲ በዓላት መመረቕታ ማእከል ስልጠና ሃገራዊ ኣገልግሎት ምቕባል ዓበይቲ ኣህጉራውያን ኣጋይሽ ስርዓተ ቀብሪ ላዕለዎት ሰበስልጣን መንግስትን ካልኦት ዓበይቲ መደባትን ካብ ምስናይ ዘይበኩር ኣሃዱ ድምቀት ናይዞም መደባት ካብ ምዃን ሓሊፉ ንታሪኽን ትውፊትን ህዝቢ ኤርትራ ዘንጸባርቑ ምኡዛዝ ዜማታት ብውህድ ቃና ኣብ እዝኒ ሰማዕዩ ብምብጻሕ ንኣእምሮ በራቢሩ ውዑይ ሃገራዊ ስምዒት ዘለዓል ሓይሊ ኣለዎ ሓበራዊ ዘተኣሳሰሮ ነገር ብሙሉ እቲ ሙዚቃ እንዲ ኩሉ ሙዚቃ እዩ ካብ ቶም ዓበይቲ ኣያታትና ወሪስና ኻኒ ንሕና ተቐቢልናዮም ብድሕሪ ምስ ተቐበልናዮም ካን ነዊሕ ግዜ ክንሰርሕ ምስ ፀናሕና ኸ ካብ ዳርጋ ካብ 22 ዙርያ ኸ ተካእቲ ናትና መፅኦም እቶም ናእሹ ማለት እዮም ከምኡ እንዳለ ኣተስተኻኸስ ካብዚ ሕጂ እዋን 35 ዙርያ 36 ዙርያ መፅኦምና ኣለዉ ማለት እዮም መጀመርያ ማርሽን ባንድ ክትከውን ትኾንካ ብግቡእ እቲ ሰልፊ ድበሃል ወተሃደራዊ ሰልፊ ድበሃል ክትመልኽ ኣለካ ንዕኡ ከይመለኽካ ናብቲ ናይ ምረሻ ባንድ ኣይተኣቱን ኢኻ እሱ ምስ ወሰድካ ሙዚቃ ተላመድ ሙዚቃ ብግቡእ ምስ ከኣልካ ከመይ ጌርካ እንዳኸድካ እንዳመረሽካ ተሃርም መጀመርያ ተላመዶ ከይተላመድካ እሱ ኣይተኣቱን ኢኻ ንውሕ ድበለ ግዜ እዩ ድወስድ ሙዚቃ ጥራይ ተፃዊትካ ትኽኢልካ ምረሻ ክጅምሮ ኣይትኽእልን ኢኻ እሱ ናቱ ኣገባብ ናቱ ስርዓት ናቱ መሃሃር ኣለዎ በዓል ናጽነት ማለት ዓብ በዓል እዩ ካብ ዳርጋ ካብ ወርሒ ሓደ ብሒዝና ኢና ልምምድ ምስ ገበርና ኢና በርከ ኣዝዩ ጽዑቕ ልምምድ ኢና ጌርና ጽዑቕ ልምምድ ምስቲ ሙዚቃ ክትዋህድ ሙዚቃ ንዖም ክሳ ክትገብር እሶም ከዓ ብሓቂ ዘረባኻ ጽቡቕ ገይሮም ተላማሚዶሞ ኣብ ጽቡቕ ውህደት ኣለና ሳበጅ ሃገራዊ ወተሃደራዊ ማርሽን ባንድ በቢግዚኡ ውዳቤታቱ ብምሕያል ምስ ቴክኖሎጂ ብማዕረን ምስጓም ወትሩ ምስ ሰርሐ እዩ ብውሽጣዊ ዓቕሚ ስልጠናታት ብምውዳብ ንዝጸንሖ ሕፅረታት ምውሃድ መጽሓፍን ምድራስን ሓደስቲ ሙዚቃታትን ንምሽፋን ኣባላት መልሚሉን ኣሰልጢኑን ዕዉዝ ስራሕ ምዕማም ይርከብ ከም ውፅኢቱ እውን ውሽጣዊ ዓቕሚ ሙዚቃ ወሃሂዱን ጽሒፉን ናብ ምርኢት ኣብ ምቕራብ ይርከብ ኣገባብ ኣሰራርሓ ናይዚ ሙዚቃ እቶም ቅድሚ ናጽነት ድሕሪ ናጽነት ነበሩ ሃገራውያን መዝሙር ናብዚ ናብ ኮምፒተር ንጽሕፎ ማለት እዩ ብድሕሪ እቶም ዝእለዩ ዳኣለኻ ንትዕርያት ተገይሩሉ ናብ ኦርኬስትሬትድ ኦርኬስትራ ትገብሮ ማለት እዩ ብድሕሪኡ ስቶም ተማሃሮ ሓንቲ ብሓንቲ ቸክ እናገበርካ ትሬን ትገብር ማለት ብቑዕ ተኮይኑ ሓልፍ ብቑዕ ተዘይኮይኑ ኸ ቸክ እናገበርካ ሞር ትሬን እናገበርካ ኸኒ ናብ ፐርፎርም ይቐርብ ማለት እዩ ሕጂ ብራስ ሴክሽን ዝበሃል ኣሎ
ውድዊን ድራም ከዓ ማለት እዩ ብራስ ሴክሽን ዝጥርንፎ መሳርሒታት ትራምፔት ትሮምቦን ቲዩባ ዘለዎ መሳርሒታት ኮይኑ ኣብ በዓል ውድዊን ከዓ አልቶ ሳክስፎን ሶፕራኖ ክላሪነት ቴኖር ባሪቶን ዘሎ ኮይኑ ድራም ከዓ ስኔር ድራም ሲምባል ኪክ ማለት እዩ እዚኦም ቶም መሳርሒታት ዝፈላለዩ ማለት እዩ ካብዚ ናስ ክሳብ ዞም ዛዕበ መሳርሒ በብተራ እንዳሰርዓኻ እንናቶም ፓርቲሽን ትቦ ማለት እዩ መሰነይታ ዝፃወት መሰነይታ አለው ህርመት ዝፃወት ህርመት ዝፃወት አለው ዜማታት ዝፃወት ዜማታት ዝፃወት አለው እንናቶም ፓርቲ ናብካ ኣብዚ ኩሉ ይውዳእ ማለት እዩ ሽዑ ቅድሚ ውፅኡ ትሰምዑ ኩላትና ኮይና ንሰምዑ ማለት እዩ ክዕረ ዘለዎ እንደገና ኣብዚ ኮይና ኮፍ ኢልና ንዕርዮ ማለት እዩ ሽዑ ነፍሲ ወከፍ ሙዚቀኛ እንናቱ ፓርቲ ክፃወት ስለ ዘሎ እንናቱ ከዓ ፕሪንት ኮይኑ ኣብ ኢድ ይርከብ ማለት እዩ እቲ ናይ ትሬኒንግ ግዜ ሽዑ ምስ መማራም ኮይና ብሓባር እቲ ናይ ትሬኒንግ ግዜ ካብ ሶን ሳብ ዓርብ ዘሎ ኻኒ ፋሕና በልና በብጉጅለ ድሓራይ ብሓባር ከዓ ብሰሙን ሓንሳብ ማለት እዩ እቲ ሙዚቃ ትሰምዑ ማለት እዩ ተሰራርሓ ዝመስል ኤርትራዊ ማርሽን ባንድ ኣብ ሙዚቃ ጥራይ ተሓፂሩ ይተረፈን ኣብ ወርሒ ጥሪ ናይ 2001 ንኣባላት ናይ ክብሪ ሰልፊ 13 ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ኣብ ትሕቲኡ ብምሕቋፍ ብዝሓየለ መልክዕ ዕማሙ ቀጸለ ማርሽን ባንድ እምበኣር ንኡስ ጨንፈር ሙዚቃን ንኡስ ጨንፈር ክብሪ ሰልፍን ዝሓቆፈ ኣሃዱ እዩ ንኡስ ጨንፈር ክብሪ ሰልፊ እውን ብጊድኡ ነቲ ኣሃዱ ሓይልን ድምቀትን ወሲኹ ንምስልን ኣቃውማን ሰራዊት ኤርትራ ኣብ ምንፅብራቕ ዓብይ ተራ ይፃወት ኣሎ 14 ደቂ ኣንስትዮ ኣለዎ 126 ከዓ ደቂ ተባዕትዮ እምበር 140 ዓመት ሰባለና ክብሪ ሰልፊ ኣብ 2001 በኣር 13 ዙርያ እዩ ቆይሙ ቂድሙኡ ዝነበረ ፍፃመታት ካብ ማእኸል ስልጠና እንዳመፅኡ ይቕበል ነይሮም ኣጋይሽ ማለት እዩ ግን ካብ ወርሒ 1 2001 ስሩዕ በዚ ናይ ኣባላት 13 ዙርያ ቀቢሉ እቲ ቀንዲ እንታይ እዩ ተልእኽኡ ንዝብል ሕቶ ግን ሃገራዊ ወታደራዊ ማርሽን ባንድ ካብ ደገ ንዝመፁ ዓበይቲ ሰበስልጣን መራሕቲ ሃገራት ብክብሪ ምቕባሎም ምፍናውን ከምዚ ወተኸላ ገለፅ ፀኒሐ ከምኡውን ምዕራግ መንግስታውያን በዓላት ላዕለዎት ሰበስልጣን ኣብ ናይ ቀብረ ስርዓት ምስታፍን ኣብዚ ፕሮቶኮላዊ ስርዓት ናይ ዝግበር ሰላምታ በሎ ካልእ የማልእ እዩ ጨንፈር ክብሪ ሰልፊ ብቁመት ነይሩቲ ምርጫ ብቁመት ተመሪፀ ከም ካልእ ኣሃደታት እውን ተመሪፀን መፅናና ኣብ ሳዋን ሰርሐ ኣብ ሳዋ ተመዲብና ማለት እዩ ንሽዱሽተ ወርሒ ስልጠና ተዋሂብና ሽዱሽተ ወርሒ ስልጠና ተዋሂብና ሽዱሽተ ወርሒ እውን ወሰደልና ኣስታት 4 ወርሒ ገለን ወሲድና እቲ ታዕሊም ኣዝዩ ኣድካሚ ነይሩ ለይቲ ንዕለመሉ እዋን ነይሩ ብለይትን ብቀትርን ኣብዚ ተመዲበ ተዓሊመ ናይ ሽዱሽተ ወርሒ ማለት እዩ ተዋሂብና መምርሒ እንተኾነ ግን ብለይትን ቀትርን ገርና ኣብ 4 ወርሒ تعلمنا ودنا مصينا مالتي كان عماماتنا اب معلت نازنت 14 غبت 20 سنه هان سرحنا اب اغايش كمصخلوخا سرحنا مالتي مدلاوتنا اب 24 غبت تكون واحد بلينا نسرح ابتي 20 سنه نابتي نايغاشا مقبالين سرح كل حدث لازخنا بزح مدلاوت ينقبلنا مالتي بعمي صبو تحبارنا لك معرو مينا نسرح تحقيقك تقبروا نجاراتن يخل النجار مالت نطفت أكل أو نطفت نجبر نجوه تسينا ساعة حمشان عاريت نجوي دحرنا عاريت متينا سبورت بشاب سيت أب سريحنا دحريو قرص لنا مالت دحرو قرص خاء تخلنا تعليم الوساتنا جيرنا ملو ميلتارنا عتقنا جيرنا نتعلم نوص مالتي إذا كان ده ساعة كان ده تزانا جا خاص لزهنا بتعم تبو دحنا تلاميذنا جلس لتس أنا دينا أبزخا يعني توم دك زورنا يمسني حمنا مسوم ترمنا فكا سيمبل نجار سلازل مرنا يبسوا مالتي أبز بتعم تبو مالتي مسوم تترني في ناس تريليشنا مليسو برتيعو نحنا خا تبو موحد جيرنا أبزخا تبو سرح نسرح لنا مالتي الله فمري لي 13 كنا سوقين متلي 13 زوريات الا كان 10 ايانين و صرت ميتم 21 20 جدا لانه دقو بهنا 30 40 نفر نكو بهنا اميتنا انت لما سوقي مرا عليه كده قحنا مع شغلابنا حريا أبلات ذبل
إذا هاجروا وتهدروا مارشين باندي أبلات كخونوا اللهم زبلوا ناتو قطعات اللو جسنتا يزبل ديسيبلين عدمي بقعتنا يسلفي أمنا ديسيبلين تلناس بلوس ديسيبلين كله الله ناي سلفي بقعتو نور كخونا الله عدمي كاب 10 تقل تخسب كاب 10 شو منتك سب 20 كلتم كخونا الله درجات مرتو 10 تقل زود كخونا الله ስለዚህ እቶም ረቋሒታት ነዚኦም ዝማሉ እዚ ተካል ይኸይድ ዝመርጽ ናይ ባዕክቶም ዘልዩ ይመርጽ ግን ኣገለገለ እዋናት ዝበዝሕ እዋን እዚ ተካል ይኸይድ ዝመርጽ ኣገለገለ እዋን ግን ከምቲ ዝድለ ኣይከውንን ብምርዳእ ከዓ ሕጂ ኣብ ድሓን ደረጃ ኹናት ኣለሁ ባህል ቃል ከምዚ ዓይነት ንጥፈታት ወይ ከዓ ኣካይዳ ኣለና ማለት እዩ በዚ ተባሂልዎ ዘሎ ብዛዕባ ናይ ክብሪ ሰልፊ ክዛረብ እንድሕር ኮይነ ክብሪ ሰልፊ ኣብ በብእዋኑ ዝመፁና ኣባላት ነዞም ሰባት እዚኣቶም بكل ملكعيتاتهم نتي سراح بقعة ناي مقبار حلافنت أباناي نزيد ما بتجهاتن بتوفاينتن رئينا دخامنا خيط سبسبنا نتسب بقع ناي مقبار عامي سلزلو باتي استسرع مدب ناي تمرتي باتي هاجراو وتهدراوي مارشن باند استسرع لنا مسرت نعو نمتقبار حيال تعرينا نكايد كم أوصل زخونة دما كاب أوان ناب أوان كاب أوان وان دز موتنا كاب استفلاليا زورات نعمل ملنان نتسرح بقعات إننا جبرنان أبز حجيز دل بتحنا دلنا درجة بتحنا لنا سلازي نقد سالون جوزنا أمام ناس لزخونة نتهاجر نايم تبع تبغسو نحنا سلزخونة نظام سبازي أتونكا بديسيبلين بسنا مقبار بسنا سرعة تهاني صوم نتزوها بالناس راح بقبو من فصاميتي امامنا هنا زاهدو كغاطمون زغل هاندبتنا تاب قمت بمتاو وترو دلو كوين يتصنح نغو باكلاو منقسقاس جميرو بدحريو ابالات موسيقى مسارحيتاتهم حيزوم ابتستدالو ولو ملمامد سفراك لامامودن كلو ابالات كبر سلف خا ناميدا سلف بممرح صحاين نفاسن تصاويرهم غبو لممداتهم يكايدو እዚ ተርእዮዚ ዝያዳ ጽባቐ ዝሰላሰል ዘየቋርጽ ባህሊ ናይ ሃገራዊ ወተሃደራዊ ማርሽን ባንድ እዩ ጽባቐን ሓይልን ናይ ዝኣሃዱ ኩሉ ኣባል ዝከኣሉና ገበረ እዩ ዝቕጽል ዘሎ كفل تسجنان عقاب نبرتن ون بدحر مجارجا بمخان نزل تبالاشوا النبرت أب جزيو بمتعرّاي داقماي أبصرح كم زوعل بمقبار كي تحلله يسرح له زنوس جان فرزي حدثت أبالات بمسلطان كتسألنت عيو أمو حاس يركب زيا جزا زيا تسجنا زيا مسارح موسيقى تسجنا عندنا موسيقى تسجنا أبنا نطرح لهم كان كل خمس موسون أبزيمنا ما نادبتو بجكا يله بشون أبزناي مارشن باند كني 25 عامتين أبزناي أبناي موسيقى كورس تمرت ماهر لما كم موسيقى تمارك وين خسر حتاني هي أبالناي كلارينيت مسارح موسيقى كوينها ن 20 كنت أنا عامل تسعي تماليتي درزي كاب كنت شهر 20 حادل لا 20 شو مدن ورح شعبته كسب زحجز لنا هي دما بممهر أتو أبرها جرماتين وش توعى من هذا بناتو ولقوي حركات كوتن أبز درجة زبط إحنا نزل تمرتي بقعد كينا كنركب كيلنا لنا نمارشين باند هم يتصخلوا كل تشان 10 حالن أبار إسران 4 زريا هنا كم سلفنيات مديبة بحيرها بيستوها بنعدل ناي تمرتها مثلا سان كتن زريا ناي تمرتي موسيقى سيرة هجها كل تشان إسران حالن كسب هجها أب تمرت تسأني هاد تكنيشان مالتي أماماتنا إذا دلنا يتجنا أب هادو ناي مارشين باند زلوا مسارح موسيقى كل عينات تبع شو نمتجنا بركاشن وودويند براس إنسترومنت مالالو وزو كله تعطي غوزل أبال كله أبدد تبع شو له أم نتجنا نركب تعملنا تغاس ونتجنا مالتي بتعمل حال سمعني ناتو كاب كلهم بتصوتي تفلي نزوم 4 زلوا بتصوتي كنا بحسب نزم صرح زمان صقين كنكلنا مخاب بهاجر درجة 4 سبات كونكا زيادة خبر منجستي بنا خسرها كان كله بتعمل حال سمعني مزي بمتأسسار كفل عقاب نبرتون حدا أزيو أقداسي كفلي نايز أحريو
ተነቃፍነት ናይ ነፍሲ ወከፍ ንብረት ኣብ ግምት ብምእታው ዝብልዑል ናይ ሸርፊ ወጻኢ ዝመጸ መሳርሒ ብዝግባእ ተዓቂቡ ኣገልግሎቱ ብዘይ ምቁራጽ ንውሕ ዝበለ ግዜ ንኽጸንሕ ዕቱብ ክንክን እዩ ዝገብረሉ እዚ ቦታ እዚ ዘለናዮ ስቶር ሃገራዊ ወተሃደራዊ ማርሽን ባንድ እዩ ስቶር ሃገራዊ ወተሃደራዊ ማርሽን ባንድ ጥራሕ ዘይኮነስ ዳርጋ ናይ ብዙሕ እዩ ባህላዊ ጉዳያት ጥቀምሉ ማእከል ስልጣና ሃገራዊ ኣገልግሎት ጥቀምሉ ናይ ማእከል ስልጣና ባህሊ ጥቀምሉ ማለት እዩ ማለት እዚ ዝኾነ ሰብ መጽኢስ ካብዚ ወሲዱ ብሕጋዊ መንገዲ ወሲዱ ብሕጋዊ መንገዲ ኸ ይመልስ ኣብዚ ስቶር እዚ ማለት እዩ ዳርጋ ሓፈሻዊ ስቶር እዩ እዚ ስቶር ብዙሕ እዩ ዘሎ ብሓፈሻ ልዕሊ 30-40 ዝኸውን መሳርያታት ሒዙ ዘሎ ኣብዚ ሃገራዊ ወተሃደራዊ ማርሽን ባንድ ኤርትራ ክሳብ ሕጂ ብዝዓመሞምን ዝዓሞም ዘሎን ዓበይቲ ስራሓትን ምርኢታትን እንክምዘን ልዑል ምስጋና ዝግብኦ እኳ እንተኾነ ምስ ብዝሕቶም ንታሪክ ቃልስና ዘንጸባርቑ ዓበይቲ በዓላትና ግን ዝዳረግ ኣይኮነን ብዓብኡ ከዓ ንሙሉእ ሃገር ሸፊኑ ኣብ ኩሉ ክባጻሕ ዘለዎ ሃልክን ድኻምን ኣብ ግምት ብምእታው ዝምልከቶ ኣካል ኣብ ምጭጫሕ ባንድታት ምረሻ ይጽንሓለይ ዘይበሃሉ ዕየ ገዛ ይጽበዮ ምህላው ዘማታ ኣይኮነን ኣብዚ እዋን እዚ ኣነ መመረጽኩ ሓይሊ ባሕሪ ኤርፎርስ ሓይሊ ምድሪ ኮሌጃት ናይ ገዛ እርሰን የድልየን እዩ እዚኣተን ሽዑኡ ኣብ ዝተፈላለየ ክስታይ ናይቲ ፍጻሜታት ናይቲ ትብሎ ዘለኻ ኣብ ክንዲ ሓንቲ ጥራይ ቀጻሊ ክስታይ ትገብር ሎሚት ሓንቲ ጽባሕቲ ሓንቲ ሎሚት ሓንቲ ጽባሕ ሕብራዊ እዩ ዝኸውን ኣነ እንታይ እየ ዝብል መስለካ ሕጂ እውን ዋላ እኳ ጸገማት ኣሉ እንተበልና ኣብ ውሽጢ ጸገማት ገለ ፍታሕ ፈጢርካ እዛ ዓውዲ እዚ ከዓብሉ ሓንቲ ጉጅለ ማርሽን ባንድ ሓደ ግዜ ተቐልቂሉ ነይሩ ንኣብነት ኣብ ዞባታት ከምኡ ዓይነት ፈተነታት ተኻይዱ ነይሩ ምናልባት ፍኑ ስለ ዝኾነ ድዩ ተቋሪጹ ዋላ ገለ ወይ ዘይመጽናዕት ስለ ዝተጀመረ ድዩ ኣነ ዝፈልጦ ይብለይን ግን ብዝተጸንዐ መንገዲ እዚ ዓውዲ እዚ ዝዓብየሉ ዝሰፍሓሉ ክኢላታት ዝበዝሕሉ መገዲ ክፍጠር ኣሎ ትሕዝቶ ሃገራዊ ወተሃደራዊ ማርሽን ባንድ ኤርትራ ምስ ዕድሚኡ ዘፍርዮም ስራሓትን ብድሆታቱን ብምንጻር ኣብ ሓጺር ግዜ ብምልኣት ክግለጽ ዝኽእል ኣይኮነን ገና ድማ ኣባላት ዝባንድ ምረሻ ንዝያደ ዕቤት ሓቆት ኣብ ምባል እዮም ዝርከቡ ሃገራዊ ባንድ ምረሻ ኤርትራ ምስ ግዜን ቴክኖሎጂያዊ ዕብየትን ብስምረት ንኽምርሽ ግን ገለ ሕፅረታት ኣይተሳእኑን እቶም ምሕር ናይ ስራሕ ባህጊ ዘለዎም ኣባላቱ ድማ ንመሳልላዊ ምዕባሉ ኣብ ምቁማት እዮም ዝርከቡ ለቦኦም ካብ ምምሕልላፍ እውን ኣይበቆሩን ከም ኣብቲ ትካል ዘለኹ ዝያዳ ከመስግኖምን ሓሳባቶም ክገልጸሎም ዝደሊ ኣባላት 13 ዙርያ ተማሂሮም መምሃራን ኮይኖም ነዚ ኣሃዱ እዚ ተተያቢሎም ክሳብ ሕጂ ኣብፅሖሞ ክሳብ ሕጂ ወይና ምግልጋል ይርከቡ ኣለዉ ኣዝዮም ዝምስጎኑ ኣባላት ክምስጎኑ ዘለዎም እዮም ንህዝቢ ዝበቅዕ ስራሕ ከነቕርብ ተስፋ ንገብር ንህዝቢ ኤርትራን ሓይልታት ምክልኻሉ ናብ ውሽጢን ወፃኢን ዘሎ ህዝቢ ኤርትራ ብሓፈሹ ዮሃና መዓልቲ ናጽነትና ሰላም ይሕልፈልና ኢለ ኣጠቓሊለ ኣባኹም እየ ዝተፈኣነ ሕጂ ኣባኻትኩም ኣብ ዋልታ እየ ናይ ብሓቂ እስኻትኩም ግዜኹም ከይቆጠብኩም ነዚ መድረኽ እዚ ከተብኩዑና ዝኽኣልኩም ናይ ብሓቂ ዮሃና ብላነ ምክንያቱ ቆላሕታ ጌርኩም ነዚ ኣሃዱ እዚ ካብ ውሽጥና መርሚርኩም ሓሳባትና ክትወስዱ ምኽኣልኩም ናይ ብሓቂ ትዝለዓለ ምስጋናይ ንዓኻትኩም ይብል ካልእ ንምበል ዝመጽእ ዘሎ ናጽነትና ንኸነብዕል ከምዚ ኣቐዲሞም ዝበልዎ ብኩሉ እንተታት ድልዋት ኢና ንሕና እቲ ናህና ዕማም ነቲ ዝመጽእ በዓላትና ብግቡእ ተዓጢቕና ሽም ረኺብና ክንወፅእ ጥራሕ ኢና ንሓስብ ከው ምክንያቱ ከምቲ ኮሎኔል ዝበሎ ኩሉ ግዜ ታሽሙ መጸካ እዩ እቲ ናትካ ጽቡቕ ስራሓት ሎሚ ከምዚ ጌርኩም ከምዚ ሰሪሕኩም ናይ ብሓቂ ክብለካ ከሎ ሰብ መቸስ ውፅኢት ናይቲ ጻዕርኻን ውፅኢት ናይቲ ስራሕካን እዩ ስለዚ ሕጂ እውን ነዚ ዝመጽእ ዘሎ ናጽነትና ተዓጢቕናሉ ኣለና ጸገም ዝበሃል የብሉን ብኩሉ እንተታት ህዝቢ ኤርትራ ከዓ ነዚ ናጽነት እዚ ንኽረክብ ኩሉ ኣብ ዝኾነ ጫፍ ናይ ዓለም ይሃሉ ብሃገሩ ዝትንክፎ ኣይፈቱን ልክዕ ከምዚ ቆፍኡ ዝተነኽፈ ንህቢ ልክዕ ከምኡ እዩ ኣብ ዝኾነ እዋናት ስለዚ እንኳዕ ኣብዚ ብቃዓና ዮሃና እየ ዝብላ ነብዎ ግነይ ዝኸበርኩም ተዓዘብትና
موداتا هاجراو وتادراو مارشن باند إرترا زعمهم زلو عمامات أزيو عبخم مخاد متن بعبي أون مثل هاجرن سراويتان بمخانو قال حسراتاتو تماليو نابز تراقق عبيت كسقوم زرقحو أون نابز سفح بوتا كبات أح من يرتنايو مدبنا جنا قصالي زلو موياوي عقم السب منستري مكلخال كب نمبال أبز جبر تصعري سلت أنا مهاب نايك أدامنت مسرحيوم نزي كون نمجبار بقريو الزما أكل نقابلاتو تمرتي محضران مرحنتن أمهاب تسأميدو زور رحي أب سنة سرعات مزام اتسمرتي ترخيبنا زدالنا حد تحسوهم بقريو حجي كلونا نغيد كله يمهر زتمهره يمهر حفاش ينقح تمرتي نطقم حفاش زبلو تشرحوتات حزباو جنبار دنقرنا قبيرو كله مهاي منت كم زتفق جيريو زيغاتات مخسكواس فلتت كام كفال وشتاو عقم خام معبال أبنتاو عمام حزباو جنباري نيرو نزب هلزي تختيلوم ببقعات كسرحون كمرحون زتصنحو عززت سراويت زنبرم تمكرو زيادة نمحيالن درجؤون مبراخن بساينساوي منقدون مدرعن أما أكل سلطنا إزما أكل على سلطنا تواحبو زي نحنا نكايدو تمرتي يعني ستافات بطولني زما أكل خينو ويكان حصيات ستافات بطولن زما أكل خينو مجمريانا لو ما يكونن إذا سنصاي مجمريو لو منبر نعنا مجمريانا يكونن أب عامت قصال نكايدو إذا نكايدو زلنا علامو نتي أب هاتوساتنا زلو فلاي أب بطولاتنا زلو بطولني كم مسرت أدا أهدونا يتفلس رايت مخانا أو زلو عام سب نتي أو تمديبو زلو حيل سب بعينتو بدرجو بخلو ملكعتاتو ألليو حادي كاب حادي فليو نأزازي نسرحيتاوي يكون نباجتاوي فليو هو بسلو زلوه نزل متقباركا أبهاتاتنا زلو بقوتات مملأ نزل تمرتزي عمت نكايدو مالتي زي كورس زي المجمرة كزي يوهب زلو زي كورس زي مريحنة المحضران زبل المجمرة يوهب الله أبزخو وهبن كله سلمنتايو كم زعينة كورس أبزي تجميرو لنا حتى تلعقنا بحافشة بهاجر درجة زولو بمعوال عقم سبب في الله يدما أب منستري مكلخال زولو أولادكا خمي أما عبيلكا خمي غيركا خوافاتكا تألي خمي غيركا تزلكا تقمات أب نبور تمصو خمي غيركا تي زولو قجئت أفتات حقون خمي غيركا فتيحكا خمي غيركا نتوم سخاتهم هروم سب أبتي زدل لبوتا أبتيحكا أبتخسر حلو زخلو درجة أبتيحكا كسرحهم زغل حساباتن كسرحهم زغل كألتن حيزوم أبوتو كيدوم زفتونولون زريئلون زقمقمولوني مالتي حجي نحنا قرب ساينساوي نجر كنملأ لهم نتا أبايت زفلتوه خمي جيرم كقتلوه نمبال انتزي كينو إزيام رئيسهم زقالوا مهراني علفتيهم أبايت سرح ليهم ولا حنت تساقم يقول لمن جن قرب نحنا بساينس قرب تماهرنا سلازمت أنا بيزنس مانجمنت مسلز ودأخو نعنوز مسل قال نجر سنة فلتات نتتبع نتحوسنا لمسي كم يجرو نتي درجة تعبيون من بالنتزي كينو
ኣብ ትምህርቲ ኣብቲ ዝስልጥንዎ ወላ ሓንቲ ፀገም የብሎምን ይፈልጥዎ እዮም ቁሩብ ነገር ኢና መሊእና ኣለዎም ካብኦም ዝተምሃርናዮ ነገር ይበዝሕ እየ ዝብላነ እዞም ኣዘዝቲኦም ከምቲ ንፈልጦም ታሪኻውያን ጀጋን እዮም ባይታ ብዙሕ ነገራት ዝፈልጡ እዮም ብዙሕ ነገራት ተፈቲኖም ዝሓለፉ እዮም ነዚ ከዓ ከመይ ጌርካ መልክዕ ተትሕዞ ነተን ዘሎ ሓፅርታት ከመይ ጌርካ ትምልአን ብፍላይ ኣብ ትካላዊ ዝሰርሓ ናይ ሰባት ኣተሓዛና ኣብ ማድባና ብፍላይ ኣብቲ ምሕደራ ዓቕሚ ሰብና ዝምልከት እንታይ እንተተገብረ ዝሓይሽ ተባሂሉ ንዕኡ ዝበቃ ከመይ ጌሮም ከዓ ኣኽኣልትን ኣለይትን ከመይ ጌሮም ሓቆፍቲ ኾኑ ምስኡ ተኣሲሩ ዝመፅእ ምናልባት ናይ ንዋታዊ ምሕደራ እዩ ንብረት መንግስቲ ምስኡ ተኣሲሩ ዝኸይድ ገንዘብ መንግስቲ ዝግባእ ካብ ባኻንነት ወፂና ከመይ ጌርና ዝግባእ ንመሓድሮ ዝበለፀ ከዓ ነቲ ሕፅረታት ነወግዶ ስዒቡ ዝመፅእ ምናልባት እቲ ምትብባዕ ኣብ ልዕሊ ሰራዊት ከዓ ንምብቃዕ ናብቲ ክንበፅሖ እንደለ ይረአ ኣለና ብሓፈሹ ነቲ ራእቲ ከመይ ጌርና ኢና ኣብቂዕና ሰራዊትና ተጨባጥ ንገብሮ ዝብል እቲ ቀንዲ ዕላማ ናይቲ ስልጠና እዚ ስልጠና ኣብ መንጎ ኣዘዝቲ ዘሎ ውህሉል ተመክሮ ብዘተን ልዝብን ንምልውዋጥን ኣብ ኣተኣላልያን ኣተሓሕዛ ጉዳያት ዘለዉ ሕፅረታት ንምፍዋስ ዝረኣዩ ሕፅረታት ኣለሊኻ መፍትሒታት ንምንዳይ ብሓፈሻ ንዘሎ ውህሉል ተመክሮ ብሳይንሳዊ መልክዕ ቅርፂ ንምትሓዝ ዝዓለመ እዩ እቲ ዝወሰድናይ ኮርስ ናይ 2 ወርሒ ነይሩ ኣዝዩ ፅቡቅ ኮርስ ነይሩ ብፈንድ ዘይንፈልጦ ነበርና ፈሊጥና ብዛዕባ ኩሉ ናይ ዓቕሚ ሰብ ከመይ ጌርካ ተመሳሃሩ ኣለዉ ሲ ከመይ ጌርካ ትቆፃፀሮም ክንደይ ዓቕሚ ሰብ ኣለውኻ ቁፃሪ ነይሩ ናይ ምምሕዳርን ኣብ ቤት ፅሕፈት ዝስራሕ እውን ብዙሓት ነገራት ኣለዉ ንዖም ከመይ ጌርካ ኸነ ኣሬንጅመንት ጌርካ ትሕቲ ቁፅፅርካ ከምተጥዎ ተማሂርና ማለት እዩ ብዝበለፀ ስራሕ እኳ ክሰርሖ ፀኒሕና እንተኾና ምዝ ሕጂ ወሲደ ዘለኹ ትምህርቲ ረኣየ ከናፃፅር ከለኹ ግን ኣዝዩ ፍልልይ ኣሎ ምክንያቱ እቲ ክትከዶ ፀናሕካ ልምዳዊ ኣሰራርሓን ሕጂ ዝወሰድክዎ ትምህርትን ከናፅር ከለኹ ዓብ ለውጢ እዩ ጥራሕ ዘይኮነስ መሰረታዊ ከመይ ጌርካ ኢኻ ተተግብሮ ነርካ እንታይ ኣገባብ ኢኻ ክትክተል ዘለካ እቲ ብተመክሮ ትፈልጦን እቲ ሳይንሳዊ መንገድን ክወሃድ ከሎ ዝያዳ ዝበለፀ ውፅኢት ከም ዝኽእል እየ ዝኣምን ኣብ ነብሰይካ ከምኡ ለውጢ ኣለዎ ኢለ ዝሓስብ ማለት እዩ ኣዝዩ ኣገዳሲ ምስ ቅድሚ ሕጂ ዝነበርናዮ ብተመክሮ ጥራሕ ካብ ላዕለዎት ሓለፍትና ዝወሃበና ንዓኣቶም ኣብነት ተኸቲልካ ትህቦ መሪሕነት እሱ ተመክሮ እዩ ፅቡቕ እዩ ከዓ ንሩሕ ማቕም ማለት እውን ኣይኮነን ዝያዳ ዝሕጂ ምፅዎ ዘሎ ከዓ እቲ ሳይነስ ብስሩዕ ብኸመይ መንገዲ ክትከይድ ከም ዘለካ ተሰሪዕኻ እዚ ስለ ዝሕግዘካ ዝተዋሂቡ ዘሎ ትምህርቲ ወይ ኮርስ ንዓና ኣዝዩ ውፅኢታውን ኣገዳስን እዩ أيوة دي بقول كورس اللي أنا قسمكوا من هالليت حتى إدارة وقيادات كالي ستاتيب وإيتان كم سلهم أنا يدرس وأدرسوت ولا تفناتا كم سلهم لمثل نعيش كتبات أو دراسات نسأنا استمرت زي نحنا مجمرتا تي أكايدات خوينو بتتمكرو كن منازنا برأياتنا كابوم تمكرنا أتم حدرا يخون مرحنا بقومينا نغسل نيرنا بحفشاقين أبزو مسمسانا እቲ ዝተገብረ ትምህርቲ ኣብ ስራሕና ኣዝዩ ወሳኒ ነይሩ ምስቲ ዝነበረና ተመክሮ ምስቲ ዝነበረና ንሕና ንሰርሓሉ ዝነበርና ኣሰራርሓ ብዝያዳ ሓይሊ ደሪዕልና እዩ ከመይ ጌርካ ከተማሓድር ኣለካ ከመይ ጌርካ ክትመርሕ ኣለካ ከመይ ጌርካ ከተሰልጥን ከም ዘለካ ትምህርቲ ይብንሉ ማለት ወይ ፍልጠት ይብንሉ ማለት ትብል تعليم اللي أو اللي بلنا يا مانجمنت يعني تطويرنا إذا عسكرية مكمل حالك كوك من ليكا من تارك مكمل حالا لرأيته الدراسة يعني مهم تدي بعسكرية تنقيدي بلينا فبقى تطويرنا عالمنا بقى صحة الليل أو الدول بقى صحة هلا بعسكرية فنيات قالوا قلت بصحة أكثر من قبل لعلاك أساليب لعلاك من طريقة بقاسكا لحلف كارو كو شغلوا لحلف كمثل اللي هلا نايا علم وتكنولوجي قلت نسو سبت هلا كمثلون بادر كان نسو فبقى رئيدي باللي يكون مثل حلفنا ومرحلته ومثل هذا اللي نصعناه قصنا تطويرنا لعبة مع مانجمنت لحيسات مسلو ريدي باللي كل سنة ولا حيساته ومن هنا بزح فائدة فينا راح بعمل هنا جنب بلن قدر
إن سقول عندنا قصاص أمينا أم ولا ما قصاص كي لكن الله أكن تام إيمانات قومنا ذينا هي أم ما قصاص ملي ما إيمه سنة الماتومو أم يقول قهانا هي ما أساسنا هيدا سقول عندنا ما قصاص مش إيمنا እዚ ስልጠና ብኣዝዮም ምኩራት መምሃራን እንተወሓደ ቀዳማይ ዲግሪ ናይቲ ዝምህርዎ ዓውዲ ዘለዎም ኮይኖም ንነዊሕ ዓመታት ዝመሃሩሉ ኣዝዮም ምኩራት ምዃኖም ተምሃሮ ይገልጹ። መምሃራንና ብዕድመ ንእሽቲ እኳ እንትኾኑ ኣዝዮም ብሉፃት መምሃራን እዮም። ብዓብይኻ በዚ ዓውዲ እዚ ዝተመረቑ ሰባት ብምንባሮም ብቑዕ ዝኾነ ሞያዊ ፍልጠት ዘለዎም ብዝግባእ ከመሓላለፉ ዝኽእሉ ንባዕሉ ተኣጋባብ መሃራውን ኣብ ተማሃራይ ዘማእከለ ዓይነት ኣካይዳ ምንባሩ ብዙሕ ክትዓትን ብዙሕ ተመክሮ ምልዋጥ ዝነበሩ ትምህርቲ ምንባሩ ነዚ ከመኣዝኑን ክመርሑን ክምህሩን ዝኽእሉ ዝነበሩ መምሃራን ዋላ ሓንቲ ከነውፃሎም ንኽእል ዘይብልና ብቕዓት መምሃራን ምባሎም የገልጽ። ዝያዳ ብቐጻሊ እንዳተደጋገሙ ዛት ኮርስ እዚኣ ሓዳሽን ወይ ከዓ ናይ መጀመርያ ተመክሮን እያ ክሪኣ ከለኹ ግን ናይ መጀመርያ እያ ኢለ ክድምድመላ ይክእል ኣዝዩ ብሉፅ ዝኾነ ትምህርቲ ኢና ቀሲምና ዘለና ማለት እዩ። ኩሉ ጽቡቕ ነይሩ። ብዙሕ ሰብ ኢኻ ትፈልጥ ብዙሕ ካብ ብዙሓት ሰባት ጋር ንናቶም ሓሳብ የብዝቡኻ ብዙሕ ነገር ትፈልጥ ኢኻ መምሃራንካ ከረድኡና ዝኽእሉ ነገራት ኣረዲኦምናዮም ወላ ኣብ ትርፊ ግዜኦም ከማን ምሂሮምናዮም ርጉኣት እዮም ኣስተውዒሎም ከመይ ጌርካ ተረዲእካ ክትከይድ ከይተረዳእካ ክትከይድ ኣይደልዩን እዮም ተረዲእካ ክትከይድ ሕቶታት ክትሓትት ከም ዘለካ ዝያዳ እዮም ክፀቕጢ ትገብሩ ዝያዳ ፀቕጢ ገይሮም ትመልስታት ከዓ ይህቡኻ ተዓግብ ማለት እዩ مدرسين والله مدرسينا يعني أمر بهم سما قدرتهم اليوم دي بلينا بدراسة جراجويت تبلوتهم يعني لدرسوتهم ومهنتهم يعني مهنتهم تو المهنة اللي يعني أي دراسة اللي حلف سبتها الله أقول لا أمر سبتها الله أقوله مثل لا على أقولهم يا دراستنا يا أكاديمي مثل لا حلفوا يعني دارسهم العلو كولجات مسلم دات سبق مثل تاريخنا أنا ونوصل من المدرسين دي بعسكرية العلو سبب اللي نا عسكرية الأمره بنكر ورهن نا دراسة الأمره نقول كلهم يعني كمبير يقولوا ده مش لا طلبهم و حدشتي أمونغو نيرونا أبز درجان ولو زلنا زي موسو نزيهم أممزا كبدت صعري نايم مهران نابتي درجة نايتهم أبتي صراحة زوصون حموز موسونا ناب درجة حلافنا زوصوبرون نممزوم كبدت نيرو نزل متقباركا ليس المعالتن اندا صراحكا ويكا اندا مهاركا ميكا أب كلاس اندا هبكا أبتي درجة نايتهم لعلوت كم زوص حتى أتي كندي زحكوسكا كاباهادو ناباهادو موددار سلازنبرو تمهارو أبتي درجة أبتي زلا على درجة نخبصحو زلا على فلتات نيرو أبزي درجة تمهرتنا زيادة كاب حيلتات ويكا كابتي زتحت درجة سلازموسو تمهارو فلتاتنا كمبيوتر يصلحومن ما بعتا كمبيوتر نخلت ورح زاكل ليتن معاتن كي يعرفوا سلازو صرحو جن أبتي كفولتلو زخولو درجة سيرتيفايد كوينهم ሙሉእ ብቕዓት ለቢሶም ይወፁ ኣለዉ ማለት እዩ ትምህርቲ ኣብ ኤርትራ ካብ ግዜ ናብ ግዜ እናሰፍሐ ኪኖ ምጥፋእ መሃይምነት ምስ ዓለም ዘሰጉም ፍልጠት ቀሲምና ክንብል ንኽእል ዝበሉ ሰልጠንቲ ነቲ ሓያል ብቕዓትን ተገዳስነትን መምሃራኖም ከዓ እቶም መምሃራን በቲ ትምህርቲ ዝተመረቑ እዮም ስለዚ በቲ ትምህርቲ ስለዝተመረቑ ነቲ ስራሕ ኣዝዩ ውፅኢታዊ ገብሮ ማለት እዩ መምሃራን ብዘይ ቃል ዓለም እቲ ክወሃበና ዝፀንሐ ቀሊል ነገር ኣይኮነን ኣብ ትምህርቲ እንተኣቲኻ ጥራሕ ካብ መምህር ጥራሕ ዘይኮነ እስኻ ትገብሮ ነገር ኣሎ ካብቲ ዝህቦ ዘሎ መምህር ኣገላልፃ ይኹን ካብቲ ሃንዳ ኣውድ ዝህበካ ዘሎ ትገብሮ ፃዕርናትካ ከዓ ይሓትት ማለት እዩ ፀገም ዝበሃል ነገር የብሉ ኣብቶም ናይ መምሃራን ድሕር መፅና ግን እዞም መምሃራንና እዚኦም ዝነበሩ መምሃራን ምኩራት እዮም ብኩሉ እንትን ምኩራት ክትበ ከለካ ብሓደ በቲ ዓውዲ ጥራሕ ፍልጠት ዘይኮነ ብሰራዊት ተመርሚሎም ዝመፁ ኩሉ ዝፈልጡ ምድራብ መሪሕነትን ዝፈልጡ ዝተመኩረታቶም ወሲኾም ምስቲ ፍልጠትናቶም ወሲኾም ነዚ ትምህርቲ እዚ ዓብዪ ኣበርክቶ ገይሮም ኣለዉ ዝዓብዪ ኣበርክቶ እዚ ከዓኒ ንሕና ወሲድና ዘለና ኣብቲ መሬት እንድሕር ብጉቡ በቲ ዝምሂሮምና ዘለዉ እንድሕር ተጓዒዝና ዓብዪ ድርዒ ናይዚ ምሕደራ መሪሕነትን ፈጢሮምና ከም ዘለዉ ኢና ክንገልፅ ንኽእል ኣብቲ ብቕዓቶም መፂኻ ግን እንታይ መህልዎ ኢና ንዘለዎ ተወሰኽካሉ ወሰኽሲ መብሺ ከይፈሰና ናይ ድንበር መምሃራና ብጣዕሚ ብቕዓት እዮም ትሑታት እዮም ብቑሉላት እዮም
ኣመሓላለፍቲዮም ኣውረስቲዮም ዕላምኦም እውን ኣነፂሮም ዝጓዓዙ መምህራን ከም ምዃኖም ኢና ገልፆም ከለዉ والله إن مسرنا هي أمي أمان هو مسرنا هي كم عند في فدابي مسر أمي كواندا محاكي وساسا بري كاندل لما ماينا ما بداهي إمي بتاكي يوم بداهي أمي هي عند سنالا كاتون مانت ماينا تداتين هرتي كوركو أساس قماي عند مسر هي هنا أفتات ما هو تماوينا هي هنا مي عند مسر هنا عند فدابي أيوة اللي مدرسين لعلو مدرسين من ديش لما تصو بلد فناتا مدرسة لما تصو حكومة من ديش ندس حبوا دي مدرسة لدرسوا نقاطنا جامعات لبوا مدرسين تم العلو لدراسات لنا يومنا جامعات ليه تندي تجبي مثل دراستهم أعدائنا يديش سبت علو دي مدرج اللي ترجموا أو مثل ما يوم تجارب اللي حالوا في العالم تقولهم ترت عبايته قلي بلوم تلحزي بلا تمسي دراسات أو كورسات من اللي قلنا لها والعل بتجارب جهد ودو قال لما اجتمع قال أفرو أو قال تحالفو توسية حالف أمو داتا زسلتنا كل حسابن قبرن زحاقو خوينو أبوتا سراح زلو هاقوافات نمفواس عبترا خمزة متسق امنتقوم يقلتو بوزح فريتون أي متأخون نزي كن أبزنس متأخو بوزح تمرتي مشالو كسور حري أمنيرة أفسراح تساتفكون قليل كون يسمعك مش أبزغن أتهالو أبزغن أتكون فهم زي بالكاغل بوزح نقل قليل زمستر بوزح صعب زمستر تماهيرا ماتيو كالخا زي مش أنا درجة استماركوت أكيبي بر بوزح انتي حتى ولا فلطوني نيرة كن كافت السوم زحاتو حتى هلو سمع كويس سريحيو بوزح تموكرها أصير له أفسراح كاهري ممهر كل جزء انتهي يسعرو تمهراي بقبو ترديو نتي ناتو وصيت راح دي كوني ابتا احدو خيدو بخمي محادر بخمي مرح نحر خيبيو تي سعاري دخيمه سعيره زي بيقولوا ممهر اتي تمهراي مسفري طراي سلازي بلكع زسب كله عقمو افريو تي بيتمرتي كل جزء ازي تدغاغامي نالبات ابز جنبارنا بفلاي ولا عامي كوموتات كم زعينت كورسات قليل نجار أيقونن هجي تي دوهاب زنبرة تمرتها نحنا أبصرحنا أزي حجازي بلكعوين كنصرح لينا ونياتو ممهران كله سعيرهم دخيمهم له هنا أبوتانا مسكدنا تي تمهرنايو بعلنا سرحنا لوس أبتيهم نمرحهم زلنا سبات كا كانوا سرسون كانوا مهرون كم زلنا يدلعونا وأنا زلني الرادع زي تمرت زي ويكاد وسيني هذا العرس بجبري أبزق السرح عبود يتالو كم زيلة زمان مغنياتو زرورة كافلتات بوزن بركة بقعت بسنفلتات هم قدك درع كله زيادة أربح نوتيتهم كم زهون رجوتي مغنياتو ترديني هذا النمر الداتا قليل نقرأ يكونن من تاهم زول الله كنكرت أنا حنا سرحنا هنا بلك تقعدوا تقعدنا هنا تمرح مريحنا لينا أبزقن زبر لنا نقرب زحنيري أبزاك التور حزي هذا وصلنا هورسكا مستغال تغير له زي الدوز نورنا تردينا قدامنا تاتو انت عقبات تختل أزي وسان زغنا تمرتين يرون قصالون بقب كسرحنا يز بالأمنات يزلنا مرحي مجلسني عودني أهدي حدا بقى مرحي انت دافري حدا مرو بقى زغنا مرح انت دالك خاينو بقع زغنت كالت هانصمو عودك ازي تري دي بخمس عينت منصر إنا نريو بحفشو التي أمونغو مرحنة المحدران زلو زمنا تريو خلقها محدرا خم طباب قل محدرا خم طباب محدرا خم ساينس انت دارينا زوم سوازياتهم من الطباب وشنخم مهازنة من الطباب قل زولو قالهم سو أبايتا صريحهم ليو زحلفو مقدتات الله كم يقرنا مسا ساينس كأنا تأسرع كم يقرنا نتأسرع زيادة أسير أمود أتقع زيادة وتصيد كم يقرنا زنسوازياتهم أدمعتي وصيتاويان كم يقرنا بقرطونت كم يقرن زلهم صقاتات قوم قال اموداتنا ديني انت اتكرو بطباب كنسرح له ثاني احنا هنا بتمكرو حجي خاصنا فلتتاوي دريبنا لنا مو نزل على سنك سنيقنا نابوتانا نملس علينا خمس بولو حجي نخلتي واحدهم زحش سرح صريحهم زبل قمتي زلنا كوميه خاتي كنا مهرت احنا تتفلطون اذا حجي نهبكم من بحسابات اميركم ابايتا بخميه جاوب تقوموا لي سلا زخونه تمرتي تمرتي من بهالي سنيهم
نمهارن مستمهارن زيكونس مبهال حدا نايستفعل على أحدهم أب نفسه كفهم كأخسر حلو سلة صنحو إتا أحد أحد أخسر حلو صنح مست أحد أحدو بخمي تواهيدهم إتا حدا أنت أخسر صنحو نت حدا أنت أخم محل الفلو أب تحنت أحد أخسر حلو صنحو تحد خمي جريئو تمكر من اللوات يصنحو تتمرتي سلازي أبايتا صبو أخسر حلو زبل قمتي زلنا نويح جيزي أبسرح سرحة سرحنا تمرتي أمزازمي عوض مبصحهم قال على مسكانا يبصح يوم نقولكم عوض الحفاش نايلو معلت مدلواتنا أبزي تزازيم الله زمت الصموني كون مرخبنا دحن كنيو